ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىقى لېكسىيەلەرنى كۆرۈپ ئۆتتىڭىز. مەن ئەمدى سىز بىلەن بىر ئىككى ئېغىز جۈملە مۇھاكىمە قىلايلى. بۈگۈن چىسلاغا 2020-يىل 5-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ۋەتەنداش، كۆرۈپ ئۆتتۇق. ھازىر شياڭگاڭدىن ياكى خوڭكوڭ تەرەپتىن، بىراقلا ھىندىستان تەرەپكە، لاداخ، بەنگوڭ كۆلى ئەتراپىغا، بەنگوڭ كۆلى تىبەتكە چېگرا، لاداخ مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ زېمىنى، ئۇيغۇرىستانغا چېگرا. ھازىر ئىككى چوڭ دۆلەت جەنۇبىي ئاسىيادا ھىندىستان، ئاندىن يىراق شەرقتە، شەرق ئاسىيا تەرەپتە جۇڭگو. ئىككى دۆلەت بۇ يەردە مۇستەملىكە تالىشىۋاتىدۇ، مۇستەملىكە تېررىتورىيەسىنى تالىشىۋاتىدۇ. ئۆتكەندە 2018-يىل 6-ئاينىڭ 18-دىن 8-ئاينىڭ 30-كۈنىگىچە مۇشۇ چېگرالاردا جۇڭگو ھۆكۈمىتى ۋە ھىندىستان ئارمىيەسى، ھىندىستان ئارمىيەسى 200 مىڭ كىشىلىك قوشۇن، جۇڭگونىڭمۇ شۇنچىلىك قەدەم توپلاپ، بۇ چېگرادا تىغمۇ تىغ، دەلمۇ دەل بولۇشۇپ، ئۇرۇش، پارتلاشقا تاس-تاماس قالغانىدى، لېكىن ئاخىرى تىنچلىق بىلەن، تىنچلىق بىلەن چېكىندى. شۇ ۋاقىت ھىندىستاننىڭ مەمۇرىيىتىدىن دۇئال ئەپەندى بېيجىڭغا كەلدى، دىپلومات. بېيجىڭدا نېمىلەر سۆزلەشتى، سىز بىزگە كونكرېت ئەمەس، بىراق شۇ ۋاقىتتا جېدەل پەسەيدى. ئەمدى ھازىرقى ئەھۋالغا قاراپ بېقىڭ. خوڭكوڭ تەرەپ يىراق شەرقتىكى بۇ مەرۋايىت ئارال، بۇ مەرۋايىت شەھەرنىڭ ۋەقەسى، يەنى بۇ توغرىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەنە قانۇن ئېلان قىلىشى، بۇ قانۇن ئارقىلىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ خوڭكوڭنى تىزگىنلىمەكچى بولغانلىقى، ئامېرىكا جۇڭگو، يەنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا مۇناسىۋەتلەرنى جىددىيلەشتۈردى. شۇنداقلا پۈتۈن دۇنيا بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى جىددىيلەشتۈردى. ھازىر پۈتۈن دۇنيا خوڭكوڭ رايونىغا قاراپ تۇرۇپتۇ. خوڭكوڭ رايونىدا كۈتۈۋاتىدۇ، بەلكى ئۈمىد كۈتۈۋاتىدۇ. قانداق ۋەقەلەرنىڭ يۈز بېرىشىنى پەرەز قىياس قىلىۋاتىدۇ. گەرچە ئوتتۇرىغا چىقمىغان بولسىمۇ، سىز بىر سوئال قويۇپ بېقىڭ، نېمىشقا جۇڭگو ھۆكۈمىتى يەنە دەل مۇشۇنداق پەيتتە بۇ زىددىيەتنىڭ تىغ ئۇچىنى خوڭكوڭدىن يۆتكەپ، لاداخ رايونىغا، يەنى غەربىي تەرەپتىكى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ چېگراسى لاداخ رايونىغا، تىبەتنىڭ ھىندىستان بىلەن بولغان چېگراسى بەنگوڭ كۆلى ئەتراپى رايونىغا، بۇ تەرەپكە نېمىشقا يۆتكىدى؟ مەسىلەن، مۇشۇ پەيتتە ھىندىستاننىڭ مۇشۇ ۋەقەنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىنمۇ؟ باشتا ئېيتىپتۇغۇ، بۇ تىركىشىشتە ئىككى تەرەپتىن نۇرغۇن ئەسكەرلەر يارىلاندى دەپتۇ. تېخى بۇ يوشۇرۇن خەۋەر ئوخشايدۇ ھازىر سىزگە، بىزگە كېلىۋاتقان خەۋەر، ۋەتەنداش. جۇڭگو ھۆكۈمىتى نېمىشقا بۇ زىددىيەتنى، خوڭكوڭ رايونىدا بولۇۋاتقان زىددىيەتنى بىراقلا غەربكە، لاداخ رايونىغا، ئۇيغۇرىستان چېگراسىغا، تىبەت چېگراسىغا يۆتكىدى؟ بۇ قىزىق بىر ئىش بولدىغۇ، ۋەتەندىشىم. ياكى ھېلىقى شەرقتىن شەپە بېرىپ غەربكە چېقىلىش، ياكى غەربتىن شەپە بېرىپ شەرققە چېقىلىش دەيدىغان خىتاينىڭ ھېلىقى 36 تەدبىرىنىڭ ئىچىدە شۇنداق تەدبىر بارمىدى يا قانداق؟ ھازىر ئەمدى بۇ تەرەپكە، مەسىلەن، تەيۋەن بوغۇزىغا، خوڭكوڭ رايونىغا تىكىلىۋاتقان كۆزلەردىن پەيدا بولغان بېسىمنى ئازايتىش ئۈچۈن بۇ غەرب تەرەپكە يۆتكەلدىمۇ ياكى زىددىيەتنى، بەلكى ھەر قانداق يۈز بېرىش ئېھتىمالى بولغان زىددىيەتنى. ھازىرقى ئەھۋالدىن قارىغاندا، مەسىلەن، قوراللىق توقۇنۇشنىمۇ ھېچنېمە دېگىلى بولمايدۇ. ھەر قانداق زىددىيەتنى غەربكە يۆتكەش. غەربكە يۆتكەش، ھىندىستان تەرەپكە يۆتكەش. ئارىلىقتا خوڭكوڭغا بولغان بېسىمنى پەسەيتىش ئۈچۈنمۇ، خەلقئارا بېسىمنى ۋە ياكى خوڭكوڭدا يۈز بېرىش ئېھتىمالى بولغان ھەر قانداق ئىشنى شۇ جايدا قالدۇرۇپ، بۇ ۋەقەنى ھىندىستان چېگراسىغا ئېلىپ بېرىپ، لاداخ ۋە بەنگوڭ كۆلى ئەتراپىغا ئېلىپ بېرىپ، شۇ يەردە ئورۇنلاشتۇرماقچىمۇ؟ خىتاينىڭ مەقسىتى نېمە؟ بىز تۈنۈگۈن دېدۇق، تۈنۈگۈن دېگىنىمىز بىزنىڭ گېپىمىزلا ئەمەسكەن، بۈگۈن تەيۋەننىڭ دىپلوماتلىرى، ئامېرىكا تۇرۇشلۇق تەيۋەن دىپلوماتلىرىمۇ شۇنداق ئەنسىرىدى. گەپنى خوڭكوڭدىن باشلاپ، جۇڭگونىڭ قەستى تەيۋەننى بىر تەرەپ قىلىشمۇ قانداق دېگەن سوئاللار بۈگۈن ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. ئەمدى ئۇنىمۇ قويۇپ تۇرايلى. ئەمدى بۈگۈن تۇيۇقسىزلا بۇ ھىندىستان بىلەن جۇڭگونىڭ چېگرادا تالاش-تارتىش قىلىشى ۋە زىددىيەتلەرنىڭ كەسكىنلىشىپ كەتكەنلىكىنى ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىدىن قارىغاندا، بۇ يەردە يەنە بىر جىددىي ئىش بار. ئاخىرى يىلدىز خانىم نېمە دېدى؟ جۇڭگو ھازىر دۇنياغا تەھدىت پەيدا قىلىۋاتىدۇ. دۇنيا بۇنى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. جۇڭگو پەيدا قىلىۋاتىدۇ بۇ تەھدىتنى، دېدى. باشتا باشتا كۆردۇق لېكسىيەدە، ۋەتەنداش. دېمەك، ھازىر بۇ ئىشلارغا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىمۇ دىققەت قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئورتا ئاسىيا، جەنۇبىي ئاسىيا ئىشلىرىغا مەسئۇل خانىم شۇنداق دېدى. ئەمدى جۇڭگونىڭ مەقسىتىنى نېمە دەيمىز؟ سوئال قويۇپ باقايلى. زىددىيەتنى قاچۇرۇپ، لاداخنىڭ بويىغا ئېلىپ بېرىشمۇ ۋە ياكى لاداختا ۋەقە توقۇنۇش پەيدا قىلىپ، شياڭگاڭ، خوڭكوڭنىڭ ئۈستىدىكى زىددىيەتنى پەسەيتىشمۇ؟ ۋە ياكى ھەر ئىككىسىنى قوشۇۋەتكەندە ياكى ھەر ئىككىسى ئارقىلىق قالايمىقانچىلىق پەيدا قىلىپ، جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىشمۇ؟ ياكى تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلىشمۇ؟ ھەم بۇنى تور بەتتىكىلەر قويدى شۇ سوئالنى. مەن ۋەتەنداشلارغا شۇ سوئالنى قويدۇم. سىز تەسەۋۋۇرىڭىزدا بۇنى ئويلاپ كۆرۈسىز. ئىشقىلىپ، بۇ يەردە ھازىر ئېغىزدىن چىققان گەپ نېرى تۇ، بېرى تۇ ئەمەس. تىركىشىش جەريانىدا ھىندىستان ئەسكەرلىرى ۋە جۇڭگو ئەسكەرلىرىدىن نۇرغۇن كىشىلەر يارىلاندى دېگەنگە قارىغاندا ئىش ئاددىي ئىش ئەمەس، ۋەتەندىشىم. 2018-يىلدىكى 6-ئايدىكى سۈركىلىشتىن بىر ئەسكەرنىڭ بۇرنى قانىغان ئەمەس ياكى بۇنداق سۈركىلىش بولغان ئەمەس. تۇيۇقسىزلا بۈگۈن ھىندىستان چېگراسىدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇنداق تەھدىت پەيدا قىلىشى نېمە؟ مەسىلەن، خەلقئارا ۋەزىيەت ئالدىدا ئۇ نېمە رول ئوينىماقچى؟